سلام زي خبركم تخطاتلت بين تي في هنلوم ربع حموش تحمل تدالو على توزينات تزلكم متسلخو كم وترو كيساف تصامي رباطنا نخت كتاتولنا ندعدمكو بقدام النت استزينا نحانتو على 14 عامت قولع بخراز غطله إيرتراوي نحلفت كأسر تفريدو قبل بيع إيرتراويان زي ركبوم لعلي شد شميتي سدتنياتات بقماقم بحري تتحيزوم أب كل أمحرا بكل تمعلتي سلسة سمزي تسأتتها تغطيلهم أب سودان كتماتات دورمان تسعو كنات يغطل كمزلو تقليتو أب وايت هاوس زي ترخب حشن زي سعبون مفن غالن كالن زد هسس مدبات حزلكم همت إلخو سناي ناي مكتتال غزي إندا تمنخوم أبزا چانال دما ناي وطرو تختاتلتي نختكونو سابسكرايب بمقوار ناي دول ملكت كتوقو بخبري يقدمكم نحنتقو على 14 عامت قولع بخراز غطل إيرتراوي نحلفت كأسر تفريدو أبدو باوي جرمن إلى كريبرغ أبز تفعل خوابي أب قدنا ناي كرامت كاتب بمفتسام نقوال 14 عامت قولع زغطلن نخالقو على 13 عامت دما بتنعو زغسلن إيرتراوي حتى تعوبه نحلفت كأسر تفريدو اتعوامي كيلز تفعل وديسان شوعاتن عامت إيرتراوي أب حموشة حساس كلتشن إسران كلتن تقابن دحرم مفتسامو قدايو بيت فرد خره دحرم تنحيو تمالي سولوس 4 حملة خلتشن إسران سلستن فردت وهيبوم نسونة الناب تمرتيز خداز نبرا قولعوه بخراب متكع موتن موصلتن زيس عابلن كفلي إميغريشن تزوبا ناي مقوعزيا سند سلزي فكر القطعون مقلاص كام زفت سمويه تملكيتم سمانا بزيت تقصت أفريقيا ويتهاجر جيشو تمرعو كمت مدب كام زنبروز تقصه مربب زينا بيلد كفلي إميغريشن ناي مقوعزيا سند سلز خلقلو جنا هيوتي أبلاش يومه بزبل نتسقمتي كام زوصدو حبيروم نسونة تنقل زوج قالوا كارا كابتي جزيو مع وبي حزوه ناب قدنا كام زوتن أب زت تحزل لوان دما أب يدو خمس نبره تبس أب بوليس بوجنو أجنزيبوم أتيرتراو حتى تعبانا يكمارول في خمس نبرون كرمت جمن مفتح مؤسسات كل تشهيرو جنزب كام زت تبلعن نتخصي خط أريد أنه كيلاتات متكاسمون اتمر ببزينه قليسوم أبرز سنفتو وسيبن كالنا يكس أن معن تان حمامات بز فتر اللوتشينجات بغض علينا حاكم ويمار من بارو أب تتبس أب تتغيسلهم عوامي كيل تبينوا لزلونا حلفت معسرتي دهر 15 عامتات بأمكرون كوت كام زي كونه وسانه بيت فردي زوبا أولم أنا تيروم مسوا بكفلي زنبرو كل إيرتراويان متراي كايرلو مكان تنبره قد دايم أبي بتسحو أي تتغسن أب ليبيا إيرتراويان زركبوم لعلي شدش تميتي سدتنياتات بقماقم بحري تتحيزوم أبز حلف سمون كابز تفلالي خوابيتات قماقم بحر ليبيا زيت تبقسو إيرتراويان زركبوم لعلي شدش يميت سدتنياتات كامز تتحازو أهقراو محبر سدتنياتات IOM حبيروم توم سدتنياتات كاب إسران حاموشين سنكساب حادة حملة أبز نبرك زي أب قماقم ليبيا كابز ركبا ختماتات زيت تبقسو من بارومي تغيسوم حلوة قماقم بحر ليبيا نتومنا بإوروبا نمسقار زيت تبقسو سدتنياتات كاب بحر حيزوم يومنا بليبيا مليسومم تحيل بحرينا يحاموش سبات ريسا كم زرخبون أفليتو يركب أبزنس حلفا شدش توارح بطال الله للي شمون تشعن 400 سدتنياتات أب بحري تتحيزون بحرينا باللي بيها كم زد تملسو تسبساب نايتي أقراو تكال يملكتن تن لعلي 400 خاب زياتهم بدك نسيو كونان كلها أتهم 280 شدشن دمه قولوت يوم بمسارة تسبساب تتكال كاب تري كساب سنة خلتشن إسران سلسنا بزلو جزي أم برقاون معرابون شنخات ماكلاي بحري نايزموتو بزح سدتنياتات اللي شحن شمون تميتن كام زبصح تحساسيوم دهايوم كفلت زيك على بزح سدتنياتات دما أسطات 400 يقمقم وحز سدتنياتات نمكتا أنا يهتوص أواج أو جاءت ركب إيطاليا نابتا هاجر كاتو زنزخ قالو مس بيت ماسرتي أبز مساسل ماكلات تحزم مهلوا تتابعتي يخننو أب كلنا محرا أب كلتا معلتي سلسة سمزي تسأتها تغطيلهم أب زحلفو كلتا معلتها أب كلتا خوابيتات كلنا محرا عطوقات بيزفت سمو متقعتي سلسة سمزي تسأتها تغطيلهم أتمتقعتي أب زوا مبراو جوجان ورداد دجنن أب زوا سمين شوا كتما شوا روبيتن أب زنبرو سمزي تسأتها يهتافت سيموم
قتلت حلافة ጸጥታ ከተማ ሸዋሮቢት ዓብዱ ሁሴን ሲዒቡ ብምሕዳርታ ከተማ ህጹጽ እዋንን ናይ ምንቅስቓስ ገደብን ኣንቢሩሎም ኣብ ክልተ ከባቢታት ክልል ብዝተፈጸመ ጥቃዕቲ ክልተ ሓለፍቲ ፖሊስን ሓደ ሓላፊ ጸጥታን ከም ዝተቐተሉ ካብ ሓለፍቲ እቶም ዞባታት ተረጋጊጹሎም ምምሕዳር ወረዳ ደጀን ከም ዝሓበሩ ሶኒ 26 ሰነ 2014 ብኣቋጽራ ገዝ ሓላፊ ቤት ጽሕፈት ፖሊስ እታ ወረዳ ዋና ኢንስፔክተር ዘውዱ ታደለን ሓላፊ ምክልኻል ገበንን ወረዳ ምክትል ኢንስፔክተር ወርቁ ሽመልስን ብዝተፈጸሞም ምጥቃዕትዮም ተቐቲሎም ካብዚ ብተወሳኺ ሓቢርዎም ዝነበረ ኣባል ፖሊስ ዝኾነ መራሕ መንኪና በቲ ምጥቃዕቲ ከም ዝቆሰለ ተገሊጾም ሓላፊ ቤት ጽሕፈት ሰላምን ጸጥታን ወረዳ ደጀን ኣቶ ካሳው ኣሰፋው ከም ዝገለጾ እቲ ቅትለ ዝፈጸመ ውልቀ ሰብ ኣባል ፍሉይ ሓይሊ እቲ ክልል ዝነበረ እዩ በተመሳሳሊ 27 ሰነ 2015 ብግእዝ ኣብ ክልል ኣምሓራ ዞባ ሰሜን ሸዋ ኣብ ትርከብ ከተማ ሸዋሮቢት ላዕለዋይ በዓል መዚ ዝኾነ አቶ አብዱ ሐሰን በስተፈጸመ መጥቃዕቲ ከም ዝተቀተለ ተገሊጹሎም ሓላፊ ጸጥታ ምሕዳርታ ከተማ አቶ አብዱ ሁሴን መንነቱን በዚ ተፈልጦ ሰባት ከም ዝተቀተለ ምሕዳር ከተማ ሸዋሮቢት ኣብ ማሕበራዊ ሚዲያ ገሊጹሎም ነተቀተለ ሲኡ ግዚያው ኮማንድ ፖስታ ከተማ ኣብ ዝወጾ መግለጺ ኣብ ሸዋሮቢት ከቢድ ጸገም ጸጥታ ክፍጠር ጻዕሪ ይግበር ከም ዘሎ ምልክታ ይራዩ ከም ዘሎ ብምጥቃስ حلوات ጸጥታን ምሕያል ዝተፈላልዩ ገደባት ከም ዘንበረ ሓቢሩም በዚ መሰረት ንዘይተወሰነ እዋን ካብ ድሕረ ቀትሪ ጀሚሩ ዝኾነ ዓይነት ምንቅስቓስ ሰባትን ተሽከርከርትን ዝተኸልከለ ኮይኑ ኣገልግሎት ወሃብቲ ትካላት እውን ኣገልግሎት ከይህቡ ገደብ ተገይሩሎም ኣሎም ክልል ኣምሓራ ዛጊት ብዛዕባቶም ዝተፈጸሙ ቅትለታት ዝተወሰደ ስጉምቲ ዝብሉ ነገር የለን ሓላፊ ሰላምን ጸጥታን ወረዳ ደጀን አቶ ካሳው ኣሰፋው ነቶም ምስ ፈተና ሻሙናይ ክፍሊ ተማሃሮ ተታሓይዙ ካብ ዝነበሮም ስራሕ ዝምለሱ ዝነበሩ ሓለፍቲ ፖሊስ ኣብ መንገዲ ጸኒሑ ዝቀተለ ኣባል ፍሉይ ሓይሊ ነበር መንነቱ ዝተፈልጠ ኮይኑ ዛጊት ግን ኣብ ቀይዲ ከም ዝኣተወ ገሊጹም ኣብ ከተማ ሸዋሮቢት በዓል መዚቕ ተለዚ ናይ መጀመርታ ኣይኮነን ኣብ ዝሓለፈ ዓመቱን ኣብታ ከተማ ደንቢ ጸጥታን ድሕነትን ምውጽኡ ሲዒቡ ከንቲባታ ከተማ ተቐቲሉ እዩ ቅድሚ ክልተ ወርሒ በተመሳሳሊ ኣባል ፈጻሚ ስራሕ ውድብ ብልጽግናን ሓላፊ ቤት ጽሕፈት ብልጽግና ኣምሓራ ዝነበረ ኣቶ ግርማ የሺጥላ ከም ዝተቐተለ ይዝከር ኣብቲ መጥቃዕቲ ነቲ ሓላፊ ሓዊሱ ብውሕዱ 5 ሰባት ከም ዝተቐተሉ ተገሊጹ ነይሩ ቅትለት ኣቶ ግርማ የሺጥላ ሓዊሱ ኣብ ዝተፈላልዩ ከባቢታት ክልል ኣምሓራ ንዝተፈጸሙ ቅትለታት ሰመዚ ሓላፍነት ዝወሰደን ብዕሊ ኣብ ቀይዲ ዝወዓለን የለን ፍሉይ ሓይሊ ክልላት ናይ ስሩዕ ትካላት ጸጥታ ክካተቱን ዝተፈላልዩ ዕጡቃት ንምቁፅጻርን ዝውሰዱ ዘለዉ ስጉምትታት ኣብ ክልል ኣምሓራ ተቃውሞ ከም ዝስዓቡ ክግለጽ ጸኒሑ ኣብ ሱዳን ከተማታት ዱርማን ጽዕጽዕ ኩናት ይቕጽል ከም ዘሎ ተገሊጹ ኣብታ መዳቡቲ ካርቱም ዝኾነት ከተማ ዱርማን ጽዕጽዕ ኩናት ይቕጽል ከም ዘሎ ነበርቲ ገሊጾም ቶም ነበርትን ዝሓለፈ ሓደ ሰውን ብከበድቲ ብረት ደብዳብ ነፈርትን ፎኮስቲ ብረትን ተሰኒሁ ብዝካየድ ዘሎ ኩናት ኣዝዮም ከም ዝረዓድዮም ዝገልጹ ንመብዛሕቱ ክፋል ካርቱም ተዋፂሮም ዝርከቡ ብጀነራል መሐመድ ሐምዳን ዳጋሎ ዝምርሑ ሰራዊት ወሃብ ህጹጽ ደገፍ ነፋሪት ውግእ ሰራዊት ሱዳን ሃሪሞም ከም ዘውደቁ ተፈሊጡሎም ነቲ ብፓራሾት ምስ ወረደ ዝሓዙ አብራሪ እታ ነፋሪቱን ኣሲሮም ይርከቡ ተንተንቲ ተኸባቢ በጀነራል ዓብደል ፈታህ አልቡርሃን ዝምርሑ ሰራዊት ሱዳን ነሰራዊት ወሃብ ህጹጽ ደገፍ ካብ ዱርማንን ናብ ምዕራብ ሱዳን ዘራኸበሉ መስመር ንምብታኽ ይዋጉ ከም ዘለዎም ዝገልጹ ኣብ ምዕራብ ሱዳን ኣብ ዝርከብ ዞባ ዳርፉር ዓረባውያን ሚሊሻታት ዓረብ ንዘይኮና ስድራቤታት የጥቅዑ ከም ዘለው ዝግለጽ ዘሎም ኣብ ሱዳን ኣብ ምፋር ሚያዝያ ኣብ መንጎ ሰራዊት ሱዳንን ሓይልታት ወሃብ ህጹጽ ደገፍን ዝተጀመረ ኩናት ንመላእ ሱዳን ናብ ሙሉእ ሕንፍሽፍሽ ኣእትዋ ይርከብ ካርቱምን ዱርማንን ቀንዲ ማእከል ስሕበት እቲ ኩናት ኮይነን ክልቲኦም ተጻረርቲ ሓይልታት ኣብ ክልቲአን ከተማታት ላዕለዋይ ኢድ ንመሓስ ናብ ዓውደ ኩናት ቀይሮም ይርከቡ ክልቲኦም ወገናት ኣብ ሱዑድያ ውዕል ምቁራጽ ተኽሲ እኳ እንተካየዱ ዘላቒ ፍታሕ ግን ከምጽእ ኣይከኣለን እቲ ውግእ ዓሌታዊ መልክዕ ከይሕዝ ኣስጊኡ ስለ ዝርከብ ከዓ ዝያዳ ኣሸቓሊ ይገብሮ ኣብ ዋይት ሃውስ ዝተረኸበ ሓሽሽ ዘስዓቦ ምፍንቓልን ኣብ ዝሓለፈ ሰንበት ምሸት ኣብ ዋይት ሃውስ ንህጹጽ ምፍንቃል ዘበገሰ ጻዕዳ ንጥረ ነገር ኮኬን ከም ዘለዎ ተረጋጊጹ እቲ ንጥረ ነገር ኣብቲ ጥቡቕ ዝሓለዋ ዝግበረሉ ህንጻ ዝርከብ ቦታ ስራሕ ስሩዕ ምርመራ ይካየድ ኣብ ዝነበረሉ እዋን ከም ዝተረኸበ ኣገልግሎት ድሕነት ኣሜሪካ ኣፍሊጡ እቲ ምባእታዊ ምርመራ ኮኬን ከም ዝኾነ ዝተሓበረ ንጥረ ነገር ዝምልከት ጸብጻብ ንመጀመርያ ግዜ ጋዜጣ ዋሽንግተን ፖስት ይሁን ምንጭታት ባራሓውን ኣኽበርቲ ሕግን ብምጥቃስ ዘርጊሕዎም
بريزيدنت جو بايدن سدرون جن نترى نجر أبز ترخب الأوان كابت بيت منجست وصاي كامب ديفيد أبز بهال بريزيدنت أو معرف بوتها من بارومي قلت تتصعد حارج أب وشتي بوتها سرح دهر مركبو سنبت باقواصرات هاجر كواب ساعات 45 مولو هنصا وايت هاوس كامز تعصبه وهو قال ميستراوي أغلغلوت أنتوني نغوليمي بي سي حبيروم أغلغلوت متفاحوي بهصوص كامز تتصوعن نت نتر نجر زي حادقኛ ኮይኑ كامز رخبون اتوهاب قال وسيخو غليصوم نسوت نتر نجر نتوسخي مرمرا كامز تلاخن بخمينا بوايت هاوس كامز اتون زملكت مرمرا يغصل كامزلون بمحبار وصيت مباطاوي مرمرا بزملكت كن حبريتا كامهاب تغطيبوم مع كان زينا سي بي اس نيوز حد العلواي منشي اخبر تحق تزاريبو خل كامز صبصبو ات نتر نجر نسرحتኛታት وايت هاوسن አጋይሽን ሞባይል ቴሌፎን መቀማጥ ኣብዝ ተቀምሉ አርማዲኡ ተረኺቡ በመባል እቲ ንጥረ ነገር ምስ ዝተረኸበ ነዊሕ ከይጸንሐ በመርመራ ኮኬን ምዃኑ ከም ዝተረጋገጸ ጸብጻብ ሲቢኤስ ኒውስ የመልከትም ኮኬን በሕጊ ቁጥጥር ዝግበረሎም ንጥረ ነገራት ኣብ ዝርዝር ምድብ መድሃኒት ክልተ 11 ድራግ ከም ዝርከብ ምምሕዳር ኣኽበርቲ ሕጊ ምቁጽጻር ጸፋርስ አሜሪካ ይሕብር ምዕራባዊ ክንፍ ዋይት ሃውስ ዓቢን ብዙሕ ደረጃታት ዘለዎ ክፋለት ቤተ መንግስቲ ኮይኑ ኣብያተ ጽሕፈት ፕሬዝዳንት አሜሪካ ዝሓዘዮም በተወሳኺ ድማቲ ኦቫል ኦፊስ ብዝብል ዝፍለጥ ቤት ጽሕፈት ፕሬዝዳንት ኣውዩ ዝርከብ በተወሳኺ ኣብ ኣብያተ ጽሕፈት ምክትል ፕሬዝዳንት ሓላፊ ስታፍ ዋይት ሃውስ ጸሓፊ ፕረስን ካልኦት ኣማይት ሰራሕተኛታትን ይሕዝ خبركم تخطاتلتي بين تي في نلو مزبلنا يوم سنادونا أبز ودينا لنا مسانا سلت سنحكم بلبنا مسجن ببزلخمو سلام